Që na fandanu që në Orient News, Bultana Kurdi e Varbash, u despje keda servicja. Dhe nav gëfin zhe gjëvaka nav në të uiva rekberia suri, gështëja danu standërën dëra vëstine. Busha ndaj e tajbet bu Suria dhe Bejë dhe guastëna siasi u dëstyre kinu dhe dhe të baxa i saldave. Turkia zhe Amerika dëkhoze ku hëzhmara kurdan dhe nav hezin Suria Demokratik dhe wak jen Arabu Turkman bë, u Amerika dësët dhe shgërin tajbet dhe shina Rojava i Kurdistani. Gërëbuna pëfqynan le Sharnaxhu në Sebine, u Wazirata Bintagon 400 milion dolar peshkeshi peshmerge andike. Bardev ke dasteja danu standanën ja rekberia Riad Nahsan Aga djar kirje ku agërbasta lësuri bere va tek va qyje. Aga u dhe hefejvine ka rojsh në me vanida da zanin, ku dhe hejama agërbeste da khalin të ekqyna plane lë bar rejime përbun u hezhmara gjyrtian zhi bilen tërbuja u au jek nishana të ekqyna plana agërbeste be temamie. Aga ashkere kirije ku rikveri bu vëgwastina siesi hatije gjenife le shandeja rejime ve jake rëdike. Lëv ma dhe rikveri beshtërbuna khua dhe asta nuda lë pash bëkha da her tësht zalal tërbëbë. Jali xhava sarokeshan da rejime Bashar al-Ja'fari Ragihandiye ku mabas Jenefe ava kirna hukumataka barfraha de ben sarokatiya Bashar al-Asad da al-Ja'fari de kongre ekida Jenefe Ragihand ku armanju mabas jidanustandunin Jenefe se ava da ku rejimu rekveriya hukumataka farah be sarokatiya Bashar al-Asad ava bikin al-Ja'fari ashkara kir ku am najbu charanevisa Bashar al-Asad chuna Jenefe ud va au yak naye bahs kirin Gjehela Khova shandeje në të unë jekë bëjbu Surja, Stjevan di mëstura dhe kongrej ki qapa mënida gje Gjenefe Ragihandia, ko danina ndëstyra ki nu u vëguhastëna siasi bu Surja, dhe dhe tabaghe da bë wara amada kirin. Dhe mëstura amaja kirje ku dhe ina bëjda, dhe danustanën disa bërdawan bëbën u hamu alije në bashdar dhe sër vëguhastëna siasi lëhef kirinë. Heja e gotën e ko shandeje rikberi e bu danustanën Ragihandu bu, ku helwasta rejima suri dërbari Gjenefe në rast tëqine u au na khuaza qara sëri që bëbë. Lëw ma iro rëkberi bë fermi bë bësh dërbuna khua bu asta nuj dënu standënan lë pashqëst. Lëhëndër vë hola bëquke, shande ka rëkberi e jëse kësan gjëvija u bëriardan go bësh dërbuna khua dë asta nuj dënu standënin Gjenefe lë pash bëkhinen u në waga go hata belafkërin go au dëkhuazën vëkshën. Çimki u lëgori, rëkberije u tishtë e golëber qavan të khuja kërën, go rejim të nishanin erini diyar në kërje u plana agërbësti hertek dëbë, zhibili go penasine bë vëgohëstëna siyasi zhinnake. Shandeja rëkberije iro bëfermi u lësër zara hëvrezkare khuje gishti Riad Hijab, lë pash xhistina bëjdarbuna khod danustandinan dhe raghande. Hijab dhe kongire ki khode bang lehezin navnetawi kirë da lë plana agërbëste vëgërën u bëqavin khod bëbinin bë au agërbëste hauja aliye rejime vë pekte. Hijab u hadomand gosherme ev danustandin berdawan bëkin u hish kriza mrovahi u dërpeqa bësër sivilan dhe nëhatiye shkandin. Hevreskare gishtije desteja rëkberije au yek zhi ani zëman, gu Bashar al-Asad zhi vëgohëstina siyasi dë tërse, qimki xhoj dëzane bë jihewi dë pesharoja Suriye dë tëneje. Lëw ma rëkberi herdem lësër vëgohëstina siyasi tëkez dëke, u da zanin gu jihë Asad lëdadgëhe navnetawije, jber au gunehkare jënga Suriye ye. Riad Hijab bëhsa federaliye jë dë kongre xhodekir u gote, gotene gëlle suri pesharoja walate xhë dë bëhel bëjere, u da xhoza sistema federaliye dë dë sanduqan dë uwarë hel bëjartin, u rëkberi tëjaran dë bin gafan u fëshari dë bir yaran nasine. Hijab u ha gote, gu agar jivaka navnetawi, bë bir yar u vëgohëstina siyasi Bashar al-Asad jë Suriye rënehe jë, Gëllëk alavin din lë barëk bërije hëne dë Asad bëdari zore uërë rahishtin. Lëwma dë artesha azad dë dëmabe dë behestir bë. Lëhëmber vega varëk bërije u guhërtina jënufkeve.
موسکو و واشنگتن جی هر کار خودکن داغو چارسریه که راستقین جدوسیا سوری را دینن. و ها دی سیناریوین دوزیا سوری و دانستندن جنف آلوستر ببن و دیرین چارسریه جی پر ببن. لیوه او چارسری لگوری دل که با؟ لگوری دل رکبریه آنجی یه رژیمه. درباری شر لدجی سروک رژیم سوری بشار الاسد هف سروک پیدا صالح مسلم ده هف پیوینه که دا لگل روشنمای العکاز یا عربستان سعودی و ها گوت اما آمدنه دبن ناو زانستیه دا شر اسد بکن لی امنا آمدنه شر اسد بکن دبن آلای رشد دا هر وسا دا کو سوریه ببا خلافتک جه سروکتی ابو بکر البغدادی درباره راگهاندن سیستم فدرالی مسلم دا زانین که فدرالی رجعوه سوری جه پارچه بونه دا پاریزه هر وسا تکزی لسر یه گرتی سوری کرد صالح مسلم آشکره کرو گود دما وان فدرالی راگهاند پرسا خواه جه امریکا و جه روسیه نکرن ده هفته ای آدارا بوریده تفده مو علی گرنوه فدرالی رجعوه و باکوری سوری راگهاند بود بله تماشاوان هجا اما لسر مجارا جنیف را وستنا لفه بابتی بریویجی اما هر نوی را پوره گداری بکن جه نیرین و کولانا کردی داکو لسر جنیف چل بیش بله خویای که را پوره ما نا آمده اما هر نه جنیف لگلمه میوان من اندام شانده کردی بودان و استاندران بریز فواد علی کو دریا ساتلیت میوان من بریز فواد و بخیراتی و بولتنه توشتکی نو دیار بو هیرو رکبری به شیوه اکی زندی و فرمی خواج دان و استاندران وکشینه ده تخمینه تا دا او نیشانه چیه نیشانه تیک چونا وی ده جنیف سیده بله سر جاوا سلاف جواروش تماشوانه وره به گمان یعنی او بو سه جارا امتین و درایا و سر اساس هیویه که ام هاتنه گوهرتنه که سیاسی مزن دهندر سوری ده چه بوه بله. و ما وقت شان دارگ بریه ما به رنگ که جدی ما دانستندم بدی مستور آرکر و کنونره یکی تیان توی لی مخابن لحی لادن رژیم تشتک نکر و بری ام بین جنیفه جی ما گوت یعنی خاله دوازده و سیزده و چارده ای دوار مافی مرو و تیه ده دور پیش کرنه رو گرتی او نجیه گفتو گویی لی مخابن حتی ای روز دی بینجی روی در باسویه رژیم تشتگ نکر نبری ویاوی زیده 2000 کس جنف ده هاتن گرتن جده لا دست به بردانا گرتیا کر بایا یا دور پیش کرن گلک باشار حیان ها یک خوارن نچویه وقت داره یا وقت زبدانی هنک باشار ریدن فا او هشت براستی ام لسر بسکنن ام لفیده چت کن اف چی گفتو گویه حفده دیکومنت من داد دی مستورا رژیم دو دو دان هر دو جیوک هفن او هر دوانا جی هر رو جریدات شرین دو بیجن اما جولان بحرینن یکی تیا سوری دوی هم بپارزن دوی هم روشال جینا بسکن بهم آوائه بکن و کانو اف خراکرن و اف پنابر هنکی دن کرنه نه او سدمن فمدیت انو رژیم دمه دخوه شر آگر بس جی سره صدی پنجی شست حیا هفته ای پیک دهات انا وگری آیه بیست حیا سهی اف جی تی وچو فمدیت انو هر ما نامه بهتر رژیم وقت دبه شرستر دبه بله برز فواد داد خوازم لسر و خلان برا وستم سادم این وکشاندن و زلالن لگل و لتخمینه تدا بله لتخمینه تدا چاره ده وکشاندنه ده چاره که اون را کار خورا وستینن و دفج جنیف بردن تبدیل تا الترناتیو لباوهنه جبیلی که اون ده جنیف تا بمینن ما بانگ جه یکی تیان توی رشاند و امی دانو ستندنه بردوام بکن به یکی تیان تویر خالی بریاری گهاتن ستندن جنیف یکی قرارا یکی تیان توی 2018 22 54
22-68 او برا خودی درکوین لبریار خو وقتا خودی درکوین لبریار خو امدیسا آماده بن بله وقتا او خودی در نکوی کیتیان توی رژیم جم خو نه تو گهرتنی سیاسی براستی چیناکه فد بانگا ما جی کیتیان توی ری ام د بن سیاوی ده هاتن جنیف او بر پرسیار د بر بریار خود نه ام بر پرسیار بله برزه فواد تشتكي دنجي تي بحث كرن شاندي نبنا تبي بو سوريا ستيفان دي مستوره بحث ويكيت كاكو دستور كينو و چارسريا كريزا سوري هروسا و غوستنا سياسي و ده تباغا اي سال دا او تي واتايا كو هند سي مه جيرا مانا ده تخمينة تدا غوتنين دي مستوره تينا وك هيفيا كانويا دی مستورا دی وی گوتنی خوی دو گوتن گو امی با آخوین لسر دستوره که نه دستوره گنو یعنی وک امی شروفه بکن امی نرینی و بنرن یعنی سر گوهستنی و سر دستوره که نو نه گوت اوی امی تک هفن واره آوا کرنا دستوره لی ما دیت یعنی نو رژیم یک گاف پیش دنه هاتی فامی چاوا قالا دستوره که بکن و هيئة حكم انتقالي قالك او دستوري تشيك او تشينا بوش برفيك مجدي مستور ارجو يعني نرف البيشيه وقت بهروب بعربي بالرف البيشيه يعني ف نرف في رنجي عوليا بسكن انسر هيئة حكم انتقالي ما حكم هيئة حكم انتقالي ما افاكر او هيئة حكم او دستورك آماده بكي لي وقتا قا عول شينا با ويشاوا مهرن آدو دا بل دفي درادة أمنارن آد دستور وقتا قا هيئة حكم تنا بي ني آفاكرين برزة فؤاد جنيف ياك جنيف دا جنيف سسي أو جي تيك چو قالو دا تخمينة تدا ركبرية وي چل پيش پلاني وين هبن وي چا آماده بكي دا تخمينة تدا وي جارة كدنة بهيوي بمنا حطاني كو جنيف چارجي دست بكاري خوادكا و جارة كدنة وغرن تيك بشن براستي حياة رجيم نكه وي باوريه فعلا دفه قهرتنك سياسي هبد سوري ده اوه قلق جنيفه چه بفن اف جنيف سي حتانها وقت دبه او نكوشتنه اينا گوگان ها لجم یکی تیا نتویه اول سر بسکنه کاچاوا بردوان بفه ما وقت بشون دخستی ما گوتي آنها تو آماده بون جر تنهی لی ام سبه آماده نه وقتا یکی تیان توی بریاره که جدی بستینه و ام لیفه گرن لید باوری هم ده حتی آنها رژیم نکتی و باوری کاربه گاو نادوی واری ده باوی و او گاوانا نسبت رژیم گلکی گرنگن یعنی دوی باور به دفج بشار اسد و هفال بندیوی دستیوان دخوینا سوری ده کویره دو خوش باور بده به دفش وان کسانا برده بله به بی هاوی تجاری بل. اوه آشتی نیا چه نبید سوری ده بله اندام شانده یک کردی بود دانستاندران بریز فواد علی کو گلکس پاس بودم و بشداریتا در واره میدانی در گنده واره حسکه لباجر شداد هیزن سوریه دموکراتیک چه تا یکی ریخصنا داعش به ناو پفشونان دا دیل گرتنه جدر اکیج هیزن سوریه دموکراتیک را گیهاندیه کل نیزی نافچه یا ابو خشب یکو در کفه باشوری شداد دا و در حیام پفشونین به چه تاین ریخصنا داعش را شروان نوی چه تا یکی داعش دیل گرتن تزانین کو اپراسیون هیزن سوریه دموکراتیک لگندوار حسکه هین بردوامن و او هول ددن کو تواهی گندوار حسکه جر خستنا داعش رزگار بکن. هر لگندوار حسکه فروکین هف گرتن ناو نتوی ترون بیلک داعش به ایریشک آسیمانی توباران کرن و حتی زانین کو میرکی داعش جی تیده هاتیه کشتن. لگوری هین چالکوانان که دو فروکین هف پیمانی ناو نتوی درم بیلک داعشه لگندواری حسکی آرماش کرن و لگوری همان چالکوانان که در انجام دا میره داعشه یا بناو عواد الدحل او کسی نپیراجی هاتن کشتن هیجای گوتنه که عواد الدحل میره داعشه یا نافچه یا خشام یا بسر دیر زوره و بو اصایشن باجار قامشلو اوتومبیلک ماینکیری لدری روجاوای باجی راوستان دن و آجوکار ویجی گرتن.
نوانده آسایش قامش لو راگی هندیه که ده نوا اپراسیون لیگرین اوتومبیلان ین روژانه ده اندامه وی اوتومبیل اکی ماین کدی لسر ریبند روژاوای باجر دمکو او هول ده در باسی نوانده باجر ببر راوستاندن و آجوکار وی جی گرتن. تیزانین که پشتی تخینین کج آلیه ریخسنه داعشه لقامش لو اپیک هاتنه آسایش باجر اپراسیون سوراخی ین برنگ اکی در رست لسر اوتومبیلان پیکتینن. ناکوکیه نو د نوبره امریکا او ترکیه دا لسر هیزن کردی در کتنه که ترکیه ج امریکا دخوازه که نابه شروانین کرد نوه هیزن سوریه دموکراتیک جیین عرب و جیین ترکمان بهتر بن و امریکا یج آلیه خواه گوه نده خواسته که ترکیه لواری ویکه دو سد لشگرین خواه شاندن روژ آوه بو آلی کاریه هیزن کردی بکن. پرسگری کارزگار کردن گندواری حلب جه ده شهید نفر آمریکا و ترکیه دهین نهاتیه چهار سرکرن و هین ترکیه تکز دکه گو او نرازی نگو هیزن سوریا دموکراتیک گو پرانی آوان کردن ده اپراسیون رزگار کردن باجار من بجه ده بشدار بن لسر همان بابته جه درکی جه هیزن سوریا دموکراتیک دیار کرد گو اپراسیون رزگار کردن باجار من بجه جه ده شهید هاتیه پاش خستن پیشتی گوناکو که نود نوارا واشنطن و انقرای ده درکتن او جی لسر هبونا هیزن کردی لهن نافچین گو ترکیه نخوازه کردنیزی که وان دفران ببن وک باجار اعزازه همان جدری دازانین گو ترکیه تکس کرد گو نابه دو اپراسیون رزگار کرنا باجار من بجه ده ریجی ها شروانین کرد ناف هیزین سوریا دموکراتیک ده جی شروانین عرب و ترکمانان بهتر به جی آلیه که دن و جی روشنامه ها صبح یا ترکی دیار کرد گو دما سر کماری ترکی رجب طیب اردوغان سردان واشنطن کرد گو اردوغان پیشنیارک جبو اوباما پیشکش کرد گو او دخوازن گروپ این ترکمانان و این عرب یند ناو هیزن سوریا دموکراتیک ده تبلی ارتش آزاد بکن و ترکی جی آلیه خواه ناوی 1400 کسی شانی امریکا کرد گو او آمادن گو شر دعشه بکن ده همان دمه ده دو حاته دیار کرن گو ده امریکا ده صد لشکرین خواب بشینه سر خاکا روش آوائی کردستانه ده گو شروانین کرد پرورده بکن و آلیکاری آوانجی ده شرده بکن جه آلیه خوابه جه دره که پیله برند جه هیزین سوریا دموکراتیک آنی زمان گو هیزین سوریا دموکراتیک ده نافچین لروش آوائی چمه فراته جه بلی نافچه عزازه گو دبن دست هیزین ارتش آزاده کنترول بکن همان جه دره دومانت گو هیزین سوریا دموکراتیک حاضریه کمازن دکن دا گو باجار من بجه او گندواره وی جه ترورست داعشه رزگار بکن لگوری هنچاو درین سیاسی، گو والا تک نما و اردوغان خوانه آویتیه دا، دا گو پیشکتنا هیزن کردی راوستینا، و همو والا تین گو چویه دا، حالتا خاپاندن، و دستوالا وگریا کشکا خوا، و تن مایج کنگرین روشنموانی را. بله تماشاوان جام لسر دربار رب شاشر و پفچنین داوی لسوری ببینن لنافشه یا سهل الغاب یا بسر گندوار حما ایوا دوزار روک در انجام ایریش فروکین ریژیم سوری در بونه قربانی نوانده حما یا راگی هندن دازانین که فروکین ریژیم سوری گنده امیقا یا گریدای سهل الغاب به برمیل تقینر که غاز کلور تیدا بو ارماش کرن در انجام دا دوزار روکان جیان خواج دستان و هجمارک ولاتی دنجی بریدار کتن چالاکوانان جه گندوار حمایت تکاس کرن که در احیام 24 دمجمیرن بوری دا بهتری هفتی برمیلین تقینر به سر گند و با جاروکین حمای وکتنه و جه برویکه به سادان ولاتی سیویل جه مالین خواه رویانه لگندوار حمس جهات را گهاندن که پنج کس جه سیویلان در انجام توپران فروکین رژیم جیان خواه جه دستانه چافکانی نخواجهی جه باکوری گندواری حمسه دازانین که فروکین ریجیمه گندو باجاروکین تلدو و الرستن به هجمارک برمیل تقینر تو باران کرن در انجام دا پین سیویل بون قربانی و 17 کسی دنجی بگرانی بریندار کتن لکامپا یرموک یاکو دکوه باشور شامه ده شروع پفچونن دنبورا رخستنا داشه اول نصرا ده هیم بردوامنه جالکوانن کامپا یرموک را گهاندن که دشه و بوری ده لنیزی کولانا پازدمینه شرکی دجوار دنبورا چطه این رخستنا داشه اول نصرا ده قومی ده انجام ده چطه این داشه آواهی انجومن خوجهی یا گردای ال نصرا کنترول کرنه و حت زانین که دوی شریده به دهان کشتی و بریندار جه هر دو آلیان وکتنه
ده همان دمه ده لتا خبر زی یکو دکوه با کور روجهلات شامه ده شروع پفچونن تند نوورا ارتش آزاد و لشکرین رژیم ده قومینه ده انجام ده هجمار کشتی و بریندار جهر دو آلیان وکتن هر او سال نفچه اغوطا روجهلات جیهن چفکانین خوجهی را گهاندن کل باجارو که بالا اوهن نوند نفچه المرجه پفچونن دمکی ده نوورا ارتش آزاد و لشکرین رژیم ده قومینه او ده هیام شر ده ها تا دیار کرنه کفروکه این رژیم هجمارک ایریش به سر باجاروک این اصافیر و زبدین و پیکانینه ده انجام ده هجمارک جوالاتی این سویل بونه قربانی و هجمارک دم بریندار کتن جعالی اکی دم ولی نفچه سهل الغابیا به سر پارزگه ها همائی و هیزن ارتش آزاد ری بنده هاکو را او پراد نفورا گنده قاهی را او نفچه ده کنترول کرن هیزا جند الاخصایا به سر ارتش آزاد ود ده خویانی اکی در اگهانده کو هیزن وی اپریسیونک تایبت لنیزی دری باجاروک هاکو را پیکانین او پشتی کو شر تا چند مجمیران بردوام کر وانکاری بون باجاروک به تمامی کنترول بکن هفدم ها تا دیار کرن کو ده انجام و اپریسیون ده به دهان لشکر و ملیشه رژیم هاتن کشتن و هجمارک تانک و جبلخانه انوان جی هاتن تکشکاندن. درباره کریز پنابران دا وزیر کار دروای ترکیه مولود چاویش اغلو راگی هاندیه که دیه ولاته وی ریکفتن و گراندن کشبران بداوی بکه اگر یکتیه اروپی بندین ریکفتن بکار نینن و سوزین خوشی به ترکیه را به جهنه که اغلو دا اخفتن خدا لگل پرلمنتوی ترکی را گهاند که او هیوی دکن با بلتا مروواهی دا دریه ایجاده به داوی ببه و آنی زمان که اگر یکتی اوروپی بندن رکفتن و گراندن کش بران بکار نینه و سوزن خواه لگل وان بجیه نکه ده ترکیه رکفتن خواه به داوی بکه اوروپا برسوا گفین ترکیه لبار ریکفتن کشبری دده و دنبار ترکیه و یکتیه اوروپا اولوزی جارک دن در دکفه هولی. سروک کمیسری اوروپی جان کلود جانکر ایرو سیشم راگی هندیه که گرگ ترکیه همو خواستکین ریویتیه بو ولاتین یکتیه اوروپی بی ویزا بجه بینه و پیوانین را کرنا ویزا وان خواستک که سوک ناکه. دا خویانین جونک هاتنه وکه برسوکه لسر گفن انقرایه بو وکشاندنه جره کفتنه. اگر اوروپا سوزن خوال لباری حسان کرنه در باسبینه ولاتین ترک بو ولات وی بی ویزا بجیه نینه. ده جیوینه که گشتی یا کومله پرلمنتوی اوروپی دا جان کرگوتیه. گرگه ترکیه همو مرجن لسر ملین خوال بجیه بینه دا کمیسری اوروپی سوزن خوال دمهن بیدا پیک بینه. هجای گوتنه یک که سروک وزیر ترکی احمد داود اغلو گوته بو که ولات وی بو خالن ریکفتن کشبری پیک نینه اگر ویزا لسر در بسبونه ولاتی ترک بو اوروپا نیرا کرن. بولتن بردوام تماشاوانی هجال پشتی نوبرکی. دمسالا چاکسازی در راسان و آمدکاری چنین لروجاوی کردستانه.